Yeah, Desi Beats Mahakal Studio Kanota. Yeah, Superstar Singer Anil Chandela Kalota. Mobile number 97 85 89. Tera khulla khulla baal style zora mare re khulla khulla baal style zora mare re khulla khulla baal style zora mare re نظر والو تیر چاتی مگاو کرگی نظر والو تیر چاتی مگاو کرگی نظر والو تیر چاتی مگاو کرگی قاتل تر دل قاتل دل رام يا گل گاو رے او قاتل تر دل قاتل دل رام يا گل گاو رے او قاتل تر دل قاتل دل رام يا گل گاو رے کمل سوچے روئے سپنا میں رائے تو آوے پھول کمل سوچے روئے سپنا میں رائے تو آوے پھول کمل سوچے روئے سپنا میں رائے تو آوے سونا بابو کے بالیا کار لو کو کھیلیے سونا بابو کے بالی تو کار لو کو کھیلیے سونا بابو کے بالی تو کار کھیلنے کھیلیے نام لکھا کے چونی پہ دنیا بدنام کرے گی نام لکھا کے چونی پہ دنیا بدنام کرے گی عاشق بن گو چند لو تو مسنا سن تڑپاوے عاشق بن گو چند لو تو مسنا
ਸਤਨਾ ਸੁਣ ਤੜਪਾਵੇ